ورحمۃ اللہ۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سرائیکی ولاگ۔ اللہ دے کرم تے فضل کرم تے نواں ولاگ سٹارٹ۔ ساری ریکویسٹ وی ہوندی، سارے چینل کوں مار کرو سبسکرائب، لائک تے شیئر تے دوستاں نال شیئر کر ݙیو۔ اڄ کراں تے مزیدار ویڈیو شروع۔ اس ٹائم وی آ چکے تے پرچون والی دکان تے، جلدے پئے تے آئٹم میٹم دکان تے مکے پئن، او گھندے تے مصروفیات او تھوڑا شیئر کراں تے۔ چوتھی پنجویں وار یار اڄ ولاگ بݨیندے پئے۔ اڄ بورنگ ولاگ نہ ہوسی، انٹرٹینمنٹ ولاگ ہوسی۔ ساݙے ولاگ نال بڑا جڑے رہوݨے، بڑا خاص ولاگ تھیوݨا تہاݙے واسطے، ساݙے واسطے انشاءاللہ۔ میکوں ایہا پیاری سین لڳے، میں کار دے نال ولاگ بݨاواں۔ پیاری کار، توں سپورٹ اساں ہی کار ہی جی گھنوں، ماشاءاللہ خوبصورت۔ اے نے کار دی لک تے اے نے انہاں دی دکان دی لک ݙٹھی نے بالکل۔ اے یکی پوری مارکیٹ ہے، ݙیکھو۔ اے ݙیکھو ویور، اساں ویندے پئے تے ٻئی دکان تے، ہݨ اتھاں ویندے تے انشاءاللہ ساݙی ویڈیو نال بڑے جڑے رہوݨے، بڑی خاص تھیوݨ والی تہاݙے واسطے وی تے ساݙے واسطے وی۔ اے وی واری ٹن پتن گودام دے آ چکے سے، ݙیکھو پتے متے چیندے پئے سے۔ ݙکھیندے پئے تے تھوڑا انشاءاللہ شیئر کریندے پئے تے، ویڈیو نال بڑے جڑے رہوݨے۔ بڑی خاص ویڈیو تھیوݨ والی ہے۔ ݙیکھو ایݙو گودام ہے، ایݙو گودام ہے بالکل۔ اے ݙیکھو اساں کھڑے تھئے تے ݙو چھوہر، ہک دکاندار کھڑے تھیا، ہک مطلب میں کھڑا تھیا۔ اے واری ݙٹھے نے اتھوں دا سین، خوبصورت سین چیک کرو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایݙو نیٹ میٹ لڳدے دیگر دے ٹائم تے شغل ہوندے تے اݙو پروں ݙٹھے نے دکاناں نویاں بݨدیاں پئن۔ اساں مطلب دکان تے میں آئٹم میٹم پورے کراندا، چوتھی پنجویں وار ولاگ مطلب نہ بݨایا نا، انٹرٹینمنٹ نہیں بݨدی پئی، مطلب ایݙے آواز دا سانگ نہیں بݨدا۔ ویور اے ݙٹھے نے سودے مودے چا چکے سے، ویندے پئے سے انشاءاللہ ہݨ گھر توں۔ امید کراں تہاکوں اڄ دا ولاگ اچھا لڳا ہوسی، اچھا لڳے جاں سبسکرائب، لائک تے شیئر، دوستاں نال شیئر کر ݙیوݨا، کمنٹ لازمی ݙسݨا اڄ دا ولاگ کیویں لڳے۔ ولا ملیں گے نویں ولاگ نال، اللہ حافظ۔